स्कॉलर हैं पीर जुल्फकार अली साहब छंद वाले, उनके खलीफा मजाज हैं इनके वालिद साहब पीर अहमद उद्दीन साहब, ये उनके बेटे हैं पीर मोहम्मद मूसा साहिब। ये तजवीद के तालिब इल्म में आज इनका इम्तिहान भी था, क्योंकि ये अपने वालिद साहब के माशाल्लाह खलीफे भी हैं। तो आयात सुनाएंगे। أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا اذكروا الله ذكرا كثيرا وسبحوه بكرة وأصيلا يا أيها الذين آمنوا اذكروا الله ذكرا كثيرا وسبحوه بكرة وأصيلا. هو الذي يصلي عليكم وملائكته ليخرجكم من الظلمات إلى النور. ما شاء الله. وكان بالمؤمنين رحيما. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق إذا وقب. قل أعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق إذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر حاسد إذا حسد. صدق الله